ہک منٹ، کھل بند کرائے۔ جیڑھا ٹہکار ہے نا، اے بند کرائے۔ باقی منہ تے مسکراہٹ ہووے۔ ڳل ای وݙی ہے، میں تیرے دشمن دے چٻاڑے کھڑا بند کرے۔ علی وت اشارہ کیتے بلا تشبیہ۔ وت ہوں پچھیس، اڄ کیا کیتے وے؟ ہائے ہائے۔ علی فرماندن، کل تیکوں ݙسیم اللہ دی مخلوق اچ رزق ونڈے۔ اوں آکھیا، سئیں کوئی رہ نہ ڳیا ہووے۔ جلال اچ بتول دے شوہر آ کے، تیری ماں تیرے غم وچ ماتم کرے، جتھوں توں پیا ٻولیندیں علی سمجھدے، ڈبی کھول کے ݙیکھ۔ جیڑھا ہتھ چم ڳئے، ہتھ غازی دے بابے توں خیرات گھن ڳئے۔ جیڑھا ہتھ نہیں چا سڳیا، تیری مجبوری نہ ہووے۔ جیو۔ پہلے ایک بار سارے علی والے تو تکبیر فرماؤ، حیدری۔ اوں جو ڈبی کھولی، پورا ہک چاول دا داݨا۔ سئیݨ دے بازو قید کر کے مارے نے، عباس کوں ہک جھا تے مارے نے، علی دی دھی کوں 72 بازار اچ مارے نے۔ میرے بزرگ ماتم پئے کریندن، عباس کوں ݙر ݙر کے مارے نے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ ہک واری سر تے ہتھ مارو تاں جیڑھے جوان ٻیٹھو، ناراض نہ تھیوے۔ بزرگ نہ وی مارن تے خیر ہے، جوان تکلیف فرمائے۔ مک ڳئی مجلس، مک ڳئی مجلس۔ حوصلہ سلطان بھائی، حوصلہ سید، حوصلہ۔ مولا تہاݙے جوانیاں سلامت، نظر بد توں بچے رہوے اے گھر۔ بس کرو، بس کرو۔ میں غازی دی قسم ہے، اوکھیاں ڳلاں ہن۔ اے جیڑھا اساں تہاکوں پڑھدے ہیں نا بھئی عباس دی لاش کوں حسین خیمے چ نہ چا آئے، بھئی غازی آکھیا میکوں معصومہ توں شرم آندی ہے، مولا میری لاش خیمے نہ گھن ونڄائے، اے تیرے ݙر توں پڑھدے ہیں۔ جو مومن دا دل نازک ہوندے، ریشم توں زیادہ نازک ہے مومن دا دل۔ میں اپݨے گھر نہ کھڑا ہوواں تاں میں پڑھاں ہی نہ۔ اٹھی کے میکوں پتھر مار، جو خود ہے کر۔ پتہ کیوں نہیں چا کے آیا حسین عباس دی لاش؟ پوری کربلا اچ حسین کوں غازی لبھیا ہی۔ مولا پاک صحت ݙیوے، غازی مولا دے صدقے۔ جیڑھے ہتھ سر تے پئے مریندے ہوئے، ام البنین۔ وت پچھݨا حق ہے نا بھائی جان، جیڑھے پچھوں سردار ٻیٹھے ہو۔ اے جݙاں بندہ کسے معصوم دی غربت پڑھے نا، حسین دی ماں ہک ہتھ نال ماتم کریندی ہے۔ جݙاں کوئی ذاکر خطیب عباس دی مظلومیت پڑھے، وت بتول ݙوہیں ہتھاں نال ماتم کریندی ہے۔ جتھاں بتول کوں اپݨے پاسے دے درد بھل ویندے، تساں ہے تاں اچی کریسو چا۔ ہݨ پچھو تاں سہی، غازی ڳیا کیݙے ہا؟ میں اشارہ کر سڳدا ہاں، میرے ماواں بھیݨاں گواہی ݙیسن۔ 4 سال دے ٻچے کوں بی بی کوئی فرشتے بھیج جیڑھے تیرے پتر غازی دی غربت تے ہائے کرن۔ ہو سڳدا تیرے عزادار تھک نہ ڳئے ہوون۔ 4 سال دے ٻال کوں ماں ہی مارے تے ٻال کریندا کیا ہے؟ اڳوں ہتھ کریندے۔ اے جݙاں غازی بغیر بازواں تے زین توں لتھے نا، عمر ابن سعد حرامی اعلان کیتے، او جئیں علی توں بدلہ گھنݨا ہووے، اڄ علی دے پتر دے بازو نال۔